Salut البنات ان شاء الله تكونوا بخير. اليوم جي ديسيدي نهضر اون ديريكت باسكو اشاك فوا ندير المونتاج وما يعجبنيش المونتاج و ليماج ما تجيش مع لا فيديو تو. دونك جي ديسيدي نولي نهضر اون ديريكت سون بروتوكول سون ريان دو تو. بريف دونك ان شاء الله تكونوا بخير، ان شاء الله تكونوا صمتوا بخير، ان شاء الله تكونوا عيدتوا بخير، ان شاء الله تكونوا اللي راهم صايمين ان شاء الله ربي يقدرنا ويقدركم ان شاء الله. دونك اليوم جبت بلا روسيت تاع كريبوني. شكون ما يعرفش الكريبوني؟ انفين كاع لي زالجيريان نورمالمون يعرفوا الكريبوني. دونك انايا جي شيرشي شويه في انترنت، جي في بتيت ريشيرش، جي تروفي كو توت انفين بريسك توت لي روسيت عندهم لا ميم باز، لا ميم روسيت. انفين جي تروفي هاد لا روسيت في واحد لو بلوك. دونك نحتاجو في هاد avant toute chose واش هو الكريبوني. الكريبوني pour celles qui connaissent pas هو c'est un sorbet au citron tout simplement basique, il y a pas plus simple. Donc je vais essayer ندير هذا le sorbet sans sorbetière. Donc je vais vous donner les méthodes بلا la sorbetière بلا هذيك لا ماشين تاع لا غلاس. بريف دونك نحتاجو في هاد لا روسيت 150 غرام تاع السكر. دونك 150 غرام هي عبرت بالبو تاع لا موتارد. اسنا دوك نوريه لكم. هذا هو لو بو تاع لا موتارد، il fait 150 غرام à peu près. Voilà, donc درت ان بو تاع لا موتارد. Donc voilà, donc 150 grammes تاع السكر. درت deux pots تاع لا موتارد ce qui vaut à 300 millilitres تاع jus de citron. Pour celles qui habitent ici, les souris en France, j'achète celui-là, c'est du jus de citron. C'est pas un sirop de citron, hein. C'est un citron en fait, c'est du citron acide à diluer. Donc j'achète celui-là. Donc pour celles qui ne connaissent pas, نشري هذا و ça a le même goût تاع citron. Donc نشري هذا باش كذاك ما كاش تكسر في الراس. Donc 300 millilitres تاع le jus de citron. نحتاجو 2 blancs d'œufs. Donc 2 blancs d'œufs. نحتاجو الزيت de 2 citrons والماء. Donc الماء 750 ملل تاع الماء. فوالا 750 ملل تاع الماء. دونك نبداو على بركة الله. بسم الله. دونك هنا نحطوه فوق النار حتى يذوب هذاك لو سكر. فوالا دونك هنا راني نشوفو بلي السكر خلاص داب. دونك نخليوه يبرد كومبليتومون. نطفي عليه نخليه يبرد كومبليتومون. انتر طون راح ندير جو مونتي لو بلون اورناج، نطلعهم اورناج. هنا البنات ne vous inquiétez pas, هذاك البلون دوف يقعد هكذاك يفلوتي من الفوق، سي با غراف معليش. دونك vous le mettez comme il est au congèle معليش. après نعاودو نميكسيوه. donc il va se mélanger au sorbet, donc il y a pas de souci. البنات درت هذاك لو سوربي في الكونجيلاتور. دونك جيت نوريكم واش شريت pour ranger هذوك لي مونطو لي فيست هذوك لي جيلي كاع واش كاين تاع الشتا كامل. دونك جو زي لافي غسلت كلش. دونك رحت لا فارفوي شريت دي اوس ان فيت، دي اوس pour ranger لي فيست. دونك شريت هادو جو سي با ولا راكم تشوفوا فيهم. دونك شريت هادو pour ranger les vestes et tout، وشريت هادو pour ranger les couettes les couvertures وكاع هذوك الصوالح. دونك نوريكم كيفاش لي رانجي. جي تروفي هذا ثاني pour les filles عندهم sèche linge. Donc ça c'est des boules en laine 100% laine. Donc ça réduit l'électricité statique, ça réduit le froissement aussi et assouplit le linge. Donc هذا انا شفتهم عند واحد لا يوتيوبرز قيله ايجيبسيان دارتهم. et tu peux mettre dedans تقدري ديري tu peux mettre dedans des huiles essentielles ou ديرهم داخل الطنبور تاع le sèche linge تاعك. ou ça adoucit le linge et puis ça réduit aussi, apparemment ça réduit même l'électricité. Donc en consommation d'électricité ça réduit beaucoup. Donc je vais les essayer. Donc je vais les essayer naturellement
ونقول لكم. Donc elle se présente haka, avec les boules en laine, elle se présente haka, voilà. Donc ندير عليهم قطرات تاع les huiles essentielles et tu les mets dans le tambour avec les habits et apparemment ça réduit le froissage et tout ce qui va avec. Donc ça à tester. Après انا كل عام نشري هذا le produit. Donc كاين la marque Lenor وكاين هذا شريته من عند Action. Parce que quand même, il est un peu cher. Mais bon, c'est pas grave. Ceux qui ont les moyens, voilà, elles peuvent l'acheter. Donc, c'est des granulés. Elles sont trop bons. Donc, ça se présente comme ça. À la base, c'est un adoucisseur en fait. ديريهم في lave-linge تاعك pour adoucir les habits. Mais bon, انا je les utilise pas parce que mes enfants ils sont allergiques. Donc نديرهم في الخزانه. Astuce اللي ما عندهاش كيفاش ديرهم. Bon انا ما je suis pas très débrouillard في الخياطه et tout. Donc qu'est-ce que je fais هذوك les chaussettes مقطعين et tout au lieu de les jeter نعمرهم بهاد لي غرانولي. نعمرهم ندير كمشات ولا ندير رزمات ونديرهم داخل الخزانه. على بالكم كي تحلوا ديك الخزانه واش نقول لكم. دونك جيبي لي هادو نديرهم في هكذا في قاشر وندير رسمات نديرهم داخل هادو بور لي كوفرتور لي كوات هكذا كي نحلوهم يشموا مليح ما يشموش السخانه ولا الغمال ولا بامبورط. وندير شويه داخل هادو بور ليفير هكذا يقعدوا هكذا ريحه شابه. دونك سا جي ديجا يوتيليزي فرانشمون essayez ورجعوا لي بالخبر. دونك جي بري هذا لو بارفان مورنينغ انرجي. Donc ça sent trop bon et ça sent la fraîcheur en fait. Donc voilà, astuce. Donc نوريكم كيفاش نديرها. Juste une précision البنات نسيت ما قلت لكمش بلي ça quand même c'est un produit chimique. Donc بالكوا على ولادكم. Faites très attention parce que quand même يبانوا كل حلوه. Donc faites très attention بالك يطيحوا لكم ولا peu importe. Donc انا هاي شريتهم فريده وحدها اللي توضرت. Donc je remplis dedans, نعمر bien داخل وندير un petit nœud نديرها رسمه هذه الكوسات صغار على وليدي. Donc allez hop, on va les utiliser système D. Donc faites attention aux enfants. هذا واش حبيت نبريسيزي لكم. Donc بالك يطيحوا لكم ولا دراري يديروهم في فمهم. Donc voilà صافي رزمات هكذا نديرهم رزمات هكذا ونديرهم داخل les habits tout simplement. Voilà مثلا هذاك يريحوا bien. سكينه si tu passes par là دائما تقول لي اسمع ما يشموش مليحه يريحوا bien. Voilà une petite précision. سكينه si tu passes par là clin d'œil. Donc voilà انا نعمر في القشرات تاعي ونعاودوا لي tout à l'heure. Voilà البنات صافي شوفوا صافي بروبر. كانوا عندي انا هادو الزيت سون بلاستيك دابا هادو تيسيو سون بلو جولي. فوالا كما راكم تشوفوا انا درت زوجه داخل هاهي زوج واحد دو ميم ثلاثه عندكم ليسباس دوك دو فيرتيتو. دونك فوالا صافي بروبر حتى الشتاء الجاي ان شاء الله. فوالا هادو elle se présente هكا. شوفوا شحال كبار بيان. فوالا تقدروا ديري ميم جو بونس بليزيور. شوفوا شحال كبار. فوالا دونك انا جو في اسيي اون. فوالا هاني درت الكوفرتور داخل فرانشمون كبيره. تقدري ميم ديري جو بونس دو ميم. دو ولا ديري لي كوسان داخل ولا كاين لي كوسان خايب ايتو. دونك ندير الكمشه تاعي لداخل اب اي جو فيرم.
وقيلا نزيد فيها لي كوسان ولا الداخل. فينالمون درت دو كوفرتور داخل، درت الزوج وفيهم هاد لي انس باش ترفديهم ايتو، تقدروا ديروهم فوق الخزانه ايتو، صافي بروب صافي جولي. فوالا دوك نوريكم ما على باليش نديرهم تحت الدريسين تاع تحت هذيك لاطوندري ولا نديرهم فوق الخزانه. يفوك جا ناشيتني واحد اخرين بور لي كوات تاعي. فوالا البنات لو ريزولتا. دونك فوالا لاطوندري تاعي، وشوفوا شحال دات حدا البلاصه. مازال نزيد نشري منهم ونزيد نحط ندير لي فيست تاع ولادي. دونك عندي مازال انكور ليسباس. ومن تحت درت لا كوفرتور لي دو كوفرتور. دونك نزيد نشري منهم ونديرهم فوق الخزانه. فوالا ندير فيهم لي كوات تاعي ولي كوسان هكا. فوالا وهلا البنات كان الميلونج تاعي لو سوربي تاعي راه كونجلا شويه. دونك واش درت اشاك توت لي 3 4 اور تخرجوه وتميكسيوه باش هكذاك لا تيكستور تاعو تقعد هكذاك ليس. دونك هنايا هاد لوبيراسيون جو لي فيت وقيلا واحد 3 ولا 4 fois. Donc toutes les 3-4 heures à peu près, نحيهم congélateur, soit تكرطيه بلا fourchette, soit tu le mixes. Donc هكذاك juste pour avoir une bonne texture. هنا j'ai remixé une deuxième fois ودرتو dans une boîte هكذاك pour gagner de la place وباش هكذاك تجينا سهله باش pour servir ou pour mixer aussi parce qu'il faut le faire plusieurs fois. Donc هنايا نديرو papier sulfurisé ونديرو au frigo au congèle pendant 3 heures ou juste avant de servir tu rajoutes un petit coup de mixeur هكذاك تكون هذيك la texture bien lisse. ودقتو franchement il est très bon, très rafraîchissant. بنين بزاف. واش هو خص bon pour moi parce que moi j'aime bien le sucré, خص شويه سكر. donc si vous voulez vous pouvez rajouter encore حتى 200 grammes تاع سكر facile normal. donc il était très bon. واللي يعرف كريبوني franchement cette recette elle est très bonne. donc sur ce ما بقى لي غير نقول لكم تبقاو على خير، تهلاو في روحكم، سلام.